واش نو بروبليم. دونك هنا شوفوا كي نكملوا لو كور راح نبعث لكم، راكم تسمعوا فيا، هنبعث لكم بعث لكم بن يعقوب، بعث لك البارح الكور وي ولوجيسيال والاخر والباور ام سي. كاش واحد يطلعوا الباور ام سي. الو سيتو تصيغي. دونك عندكم لوتي هذاك اللي باش ديروا به الاخر. دونك ايسي كيما قلت لهم الاخرين بارطاجيو بيناتكم. دونك عندكم لا سيغي ديروا une dizaine de personnes pour chaque exercice، تفهموا كيفاش ديروا لا سوليوشن تاعهم هكذا باش كي نجيو نتريتيو لي زيكزارسيس يجونا ساهلين و سا برون با بوكو دو طون. فهمتوني؟ نربحوا شويه وقت تفهموا بيناتكم. شاك قول هنا باغ اكزومبل 20 ايتيديون يديروا ان اكزرسيس من هذيك لا سيري، ومن بعد احنا كي نجو يما يكونوا هذوك لي هكذا. اسكو فوز êtes داكور؟ الو داكور مدام. ومن بعد نشوفوا غدوه وين لحقنا باش نبروغرامي وين اوتر سيونس دو راتراباج. غدوه واش عندكم الصباح لا ماتيني؟ كور الجو من بعد تيدي الجو من بعد كور لوجيك تيدي لوجيك. هاي خلاص راكم شارجي، ما عندي وين حنزيد نشارجك. العشيه تكفينا. اوكي هيا اون كومونس. دونك لا نقول لنا التروازيام شابيتر سي لا موديليزاسيون دو سيستيم دانفورماسيون. دونك شوفوا معايا بك تبعوني، الا شفتوني راني نزرب فو ماغيتي، راني دونك نزرب في حوايج اللي شفناهم ديجا، ومن بعد جانسيست على لي تروك اللي لازم تحفظوهم ويلفو، ولي تروك اللي لازم يلفو لي روتونير واللي لازم تركزوا عليهم هكذا. مي اونتر طون الا ما فهمتوش كاش حاجه ولا فو ماغيتي هكذا اوكي. وي مدام. داكور مدام. فو ماغيتي كيما تشوفوني راني نزرب حاجه ما فهمتوهاش ولا فو ماغيتي. انا بور موا الحاجات اللي راني نزرب فيهم رانا سي ان رابيل لي وحوايج اللي درناهم افون. دونك وين تشوفوني واسيت نقول لكم نانسيستي وحوايج اللي لازم نحفظوهم. دونك هنا شفنا في شابيتر ا. دونك شفنا لي 3 سيستيم او نيفو دون انتربريز. دونك شفنا لو سيستيم اوبيراسيونيل، سيستيم اوبيرون، le système d'information, le système décisionnel ou bien le système de pilotage. Donc, on a appelé le système d'information, il joue le rôle d'intermédiaire entre le système opérationnel et le système décisionnel. Mais à point, donc, le système d'information, il réagit avec l'environnement externe et avec les système opérant et le système décisionnel. On a vu le flux d'information. Donc, on a des flux entrée et des flux sorties mais l'environnement externe ou même les stations externes. C'est de l'environnement externe, c'est des stations externes. Là où je fais le au niveau de flux d'information. La partie qu'on a kamel, c'est la collecte d'informations. Donc toujours on a flux existant. Donc on a toujours c'est toujours l'existant. Donc, on a la collecte d'informations, on a le flux d'informations, c'est des flux entrées, des flux sorties, on a l'environnement externe ou on a le système décisionnel. Donc, on a le rôle d'un système d'information, donc c'est mémoriser l'information, traiter l'information, donc et diffuser l'information. Donc, là, c'est toujours des rappels. Nous avons un exemple pour un système automatique. C'est qu'un exemple, par exemple, stocker une masse importante d'informations. Le manuel, il va utiliser des fiches cartonnées, par exemple, un registre là, pour enregistrer. C'est des classeurs que je fais dans le système automatique, qu'est-ce qu'il va faire là? Il va utiliser, par exemple, le système d'information. Il va stocker les informations dans une base de données. Donc, il va être rendra la recopie facile et la sécurisation mieux de l'information. Donc, il y a le stockage de l'information. Par exemple, la recherche d'une information. Donc, il y a le manuel il va parcourir avec le fichier ou le registre ou le classeur avec l'information. Alors que le système d'information automatique,
en utilisant une simple requête, par exemple, il a qu'on a fait SQL ou là, select étoile ou là select le nom étudiant from كذا ville كذا كذا condition يخرج لي الآخر تاعي en peu de temps et avec une information pertinente. Donc ça c'est donc نقدر le traitement de l'information كيف la même chose يقدر يدير لي les calculs d'une manière facile et rapide et performant. Donc là c'est le système certaines tâches. Donc on a la même chose كما شفنا المره اللي فاتت يخلقنا كامل le système d'information donc il joue le rôle d'intermédiaire entre le système de pilotage et le système opérationnel. Donc à chaque fois كل ما يبعث له le système opérationnel des informations il va les traiter en utilisant كامل قلنا les flux d'entrée et sortie. من بعد يبعث l'information vers le système décisionnel qui va prendre les décisions adéquates. دونك هنا هامليك الاخر تاعي برك هنا دونك واش عندي نقدر نلقى واش عندي هنايا دي زانفورماسيون اون اونطري دونك لو سيستيم دانفورماسيون تاعي هنا il calcule par exemple ولا il traite l'information بعد par la suite يخرج لي دي زانفورماسيون اون sortie. دونك هنا ان اكزامبل تاع ديليبيراسيون لا ليست تاع لي étudiants لا ليست تاع لي موين ولا لي نوت تاع لي étudiants à partir des étudiants des enseignants calculer la moyenne ou y appliquer les règles de gestion. On va décharger la liste des étudiants admis, la liste des étudiants en journée et ainsi de suite. Madame. Oui. Normalement, il y a un qui essayer de le mettre. أي والله هذا لو حب يدخل يا حطاه. دونك لا هنا واش قلنا هنا عندي سيستم دانفورماسيون وهنا شفنا قلنا لي سيستم d'aide à la décision هذا هما système d'aide à la décision système d'information automatique. دونك هنا وين يعاوني pour prendre les décisions. دونك انا un ensemble de décisions actions programmables وهنايا non programmables كما شفناهم la dernière fois. دونك هنا كما شفنا هنايا درت لكم هاد لي تروك هنايا المره اللي فاتت ما مشفتش لا معكم ولا وين. دونك هنا عندي لو موند اكسترن عندي دي فلو اونطري اي دي فلو اكستري. دونك هنايا لو سيستيم دانفورماسيون اوتوماتيك هنا سي à travers des interfaces. Donc هنا في الانترفاس واش نستعمل des ordinateurs, des logiciels, des systèmes d'exploitation et des systèmes de gestion de base de données. Donc هنا système automatique وعندي la base de données واش حاب يقول معناتها عندي une entrée d'information donc à travers en utilisant la saisie mise à jour ندخل les informations donc je saisis les étudiants ومن بعد هنا par la suite je peux interroger la base de données. donc هنا عندي ندير la requête تاعي ولا la recherche تعاود ترجع لي l'information هنايا الانترفاس ونعاود نرجعها لونيفير اكستيريور. متفاهمين هنا donc là c'est الاخر. Sur le plan interne, doit assurer les fonctions suivantes, la mémorisation et le traitement automatique. Sur le plan externe, donc, on doit assurer ce qui suit. Donc, la saisie en vue d'être traitée ou mémorisée et l'accès à l'information. À chaque fois, c'est le stockage. Après, le stockage, c'est toujours l'accès. C'est l'espace de stockage. Les informaticiens, les besoins fonctionnels et les besoins non fonctionnels. Donc, en termes de stockage, l'espace de stockage ou le temps de réponse. Donc, par la suite, la pertinence de l'information. Donc, c'est le cycle de vie d'un système d'information automatique. C'est que, comme à chaque fois, donc, on doit tester le système. Après, donc, on a la conception تاعي donc واش يجي développement تاع le logiciel كي يجي développement donc هنا يجي كي نكمل développement يجي la naissance تاع système d'information. donc واش يجي juste par 3 étapes: la jeunesse, la maturité et la vieillesse. donc la jeunesse وين هذاك وين يبدا le système d'information تاعي الاوتوماتيك logiciel تاعي. donc يقدر هذاك وين راهو يوالف donc راهو في la partie test etc. من بعد يجوز la partie maturité من بعد la partie l'étape ou la phase de vieillesse. La phase de vieillesse هنا وين يلحق à un moment donné c'est que il répond pas aux besoins de l'utilisateur
parce que le besoin, ça évolue au fur et à mesure. Donc, les besoins, اليوم كانوا عندي un certain besoin, par la suite, il y a un certain besoin. Donc, le logiciel تاعي il essaie de s'adapter مع هذاك les nouveaux besoins تاع l'utilisateur. بعد à un moment donné يولي vieille ما يقدرش certains besoins y répondent, certains besoins ما يريبوندي, certains besoins يريبوندي. بعد à un moment donné يولي ما يريبونديش خلاص. هنا نقولوا mort de système d'information. Donc هنا il faut عاودوا من دار وجديد un système d'information. Donc هنا il faut reprendre un autre système d'information. كما قلت لكم المره اللي فاتت واحد يبدا من سيستم دانفورماسيون واحد جديد mieux que واحد يقعد يريباري فيه. دونك en termes de temps et en termes de coût et en termes d'effort هادو كامل. دونك de préférence واحد يعاود السيستم جديد alors que يقعد يريباري فيه وي il essaie de s'adapter avec les nouveaux besoins. Donc هنا هادو هما لي فاز اللي يجوز بهم un projet ولا un logiciel ولا une application. Donc هنا عندي l'étude de besoin, phénomène réel et besoin. Donc هنا l'étude de besoin. اللي قلنا نشوفوا حنا في l'étude de l'existant. كما درنا حنا le flux d'information. Donc les DCTI, le flux d'information ou DCTI. Connexion de cas de Toulouse. Ok, وين لحقت؟ Ok. On a dit pour concevoir n'importe quel système d'information ou la... Ah, pardon? Je crois que... ما كاينش البارطاج. نحل البارطاج. نحل البارطاج. J'ai pas fait attention. Ah, pardon. مالك رحت عندي la connexion, j'ai pas fait attention. C'est bon? Donc, pour concevoir un système d'information, donc il existe trois approches. Donc, les premières approches, parmi les premières approches, on dit les approches cartésiennes ou la logique. Donc, au Castigliani, SADT ou on dit case. La deuxième génération des approches systémiques, c'est les approches systémiques, c'est on dit le modèle entité-association, ريمورا وعندي موريس. حنا au cours de هذا لو شابيتر راح نشوفوا هذا موريس. Donc on va voir l'approche تاعنا وين راهي systémique. L'approche systémique. La troisième génération, donc هنا c'est l'approche orientée objet. هنا l'orienté objet وين عندي هنايا l'UML اللي راح نشوفوها en troisième année en génie logiciel. Donc هنا عندي orienté objet كما راكم تشوفوا la programmation objet etc. كاين l'OMT. Donc هنا عند تتبدل la notion. Mais حنا قلنا en deuxième année donc on va faire Meurice et en troisième année vous allez faire l'UML. C'est le même principe. Donc نعرفوا حنا le principe de base تاع Meurice. Donc par la suite les autres approches يجونا سهلين في l'orienté objet تجينا سهلة. هكذا. Donc نروحوا نشوفوا هنا كما مولفين كل عادة. Donc pour la conception عندي deux aspects. Un aspect statique et un aspect dynamique. L'aspect statique, au niveau existant, c'est on a le flux d'informations. L'aspect dynamique, c'est le DCTA. Et au niveau de l'aspect conception, donc on dit au niveau statique, c'est le MCD. Et au niveau dynamique, c'est le MCT ou la MOT. Donc on a dit partie statique et la partie dynamique. La partie statique permet la mémorisation ou bien le stockage parce qu'on manipule les données.
وهنا l'aspect dynamique c'est les traitements. Les traitements, donc comment on va faire, donc un événement déclencheur, donc c'est la collecte d'informations, les opérations ou les traitements, le transfert ou la transmission de l'information, comment on va la faire. هكذا دوكا نبداو ركزوا منا معايا هكذا نبداو الصح. الو Oui, madame. راكم معايا دوك نبداو دوكا من الاول كنت شي دو بلا بلا ميتنون سي نلحقوا لي تروك سيريو واللي لازم هنا تكونسونطريو معايا. Donc les concepts pour la modélisation statique d'un système d'information, les concepts de base pour la modélisation sur quel modèle de modélisation, parce que on va concevoir un schéma conceptuel, c'est que on doit suivre une méthode كما واحد يجي يطيب ولا يتبع واحد الابروش وحده تتبع مواليد وحده تتبع خليل وحده تتبع سيدة رزق et ainsi de suite. Donc هنا كيف on doit suivre. حنا قلنا في الكور الاخر تاعنا هنا حنشوفوا موريس. دونك هنا قبل ما نلحقوا الموريس راح نديرو دون مانيير جينيرال. دونك لو بروميي كونسيبت اللي لازم نعرفوه سي لو كونسيبت تاع لي زونتيتي. Qu'est-ce que ça veut dire les entités? Donc on a les entités représentent les classes d'objets du modèle réel ayant les caractéristiques communes ou les mêmes caractéristiques. Les entités نحفظوهم واش حاب يقول classe d'objets ou un ensemble d'éléments ayant les mêmes caractéristiques. نشوفوا الجماعة اللي عندهم les mêmes caractéristiques واش نحطوهم dans un objet, une classe ou individu ou نسموهم هنا les entités. L'exemple تاعي عندي plusieurs clients, donc هنا واش ندير l'entité client. Plusieurs commandes, عندي l'entité commande. Plusieurs produits, entité produit, module, étudiant et enseignant. Donc هنا un ensemble d'éléments, classe d'objets du monde réel, les mêmes caractéristiques. وشنو هما les caractéristiques تاوعي؟ هما يسموهم les propriétés. قال عندي le nom, le prénom, la date de naissance, la longueur, la largeur, la couleur, la référence, etc. Donc هادو كامل c'est des caractéristiques des entités. Donc نعيطوا لهم هنا les propriétés. Donc le terme الاول اللي لازم نعرفوا le concept الاول شنو هو؟ entité. Le terme deuxième شنو هو؟ Propriété. Propriété قلنا c'est les caractéristiques des entités. وعندي le concept suivant c'est les liens. Les liens c'est l'association ou bien la relation. Donc هنا باش نقولوا plusieurs étudiants donc qui ont le nom, le prénom, adresse, date de naissance, donc fait l'objet d'une entité. Plusieurs enseignants fait l'objet d'une entité. Plusieurs modules fait l'objet d'un module. Mais هنا شكون يقول لي باللي l'étudiant X a été inscrit dans le module FLAN ou l'enseignant X est enseignant de module X et ainsi de suite. Had le fait, c'est quoi? C'est une relation entre les entités ou bien entre les classes d'objets. C'est les relations. Un étudiant est inscrit, donc je vais dire il existe un lien entre l'étudiant et module. Donc هنايا ماشي كامل نقدر ما نلقاش كامل les étudiants sont inscrits en module. نقدر كيما دوك لي موديل ماشي كامل راهم فيهم des étudiants inscrits. Donc هنا مي باش نلقى بلي x راهو في الاي دونك هنا وشنو هنا on exprime هاد la relation bleu lien les liens. C'est clair هنا؟ Allô? Oui. Est-ce que jusqu'à présent c'est clair? Là, je dois pas ما لازمش ندري هنا لازم تشفاو عليهم مليح. C'est des concepts de base. عندي قلنا entité, un ensemble d'éléments ou d'objets qui ont les mêmes caractéristiques. Deuxième concept هو les propriétés, les caractéristiques. Troisième concept c'est le lien, c'est exprime on a les relations ou les liens entre les entités, Donc on dit étudiant et enseignant, module et ainsi de suite. Donc en général ils sont exprimés les liens par des verbes. Il y a des verbes où je m'entends des inscrits, est inscrit, passe et donc c'est des liens ou bien des associations ou bien des relations.
Le quatrième concept اللي لازم نعرفه c'est les contraintes. إلا شفيتوا المرة اللي فاتت قلنا pour concevoir n'importe quel système d'information واش لازمني dictionnaire de données, les règles de gestion et les règles de calcul. هادو ما ننساوهمش نحفظوهم. Pour concevoir n'importe quel système d'information, donc واش لازمني dictionnaire de données, les règles de gestion et les règles de calcul. هادو هما les contraintes, c'est les règles de gestion. هما اللي راح نخدموا بهم. قال par exemple, un enseignant peut enseigner un ou plusieurs modules. Un étudiant est inscrit dans un ou plusieurs modules. Un étudiant est noté dans un ou plusieurs. Un enseignant est responsable d'un seul module et ainsi de suite. Donc, c'est les règles ou les contraintes de l'entreprise ou de l'organisme. Donc, là, on doit les suivre. Agda? OK? Oui, ok. Donc, le cinquième concept, c'est les instances. Quand on parle les instances, on parle les occurrences. Les occurrences, c'est les valeurs que peuvent prendre les propriétés des entités. Mais il une instance de propriété, une instance d'entité ou une instance de classe. Quand on parle c'est quoi? C'est une instance de propriété matricule. Ziani, c'est quoi? C'est une instance de propriété non. Shérif, c'est une instance de le prénom. Alors que tout ça, c'est une instance de l'entité étudiant. Est-ce que c'est clair? Oui, madame. C'est bon? Ok. Nous allons maintenant les modèles qui existent. Donc, toujours on a les approches systémiques. Donc, les approches les ramkainin. Donc, on va voir le modèle entité association. Parmi les approches qu'on a, la première, la deuxième génération. Donc, c'est les modèles entité association. Le modèle entité association, normalement, section A, هكذا. Donc, نعاودو نشوفوه مع بعض en base de données. Voici le Meurice, il est basé sur l'entité association. La différence, c'est que هذا c'est des losanges وهذاك c'est des relations. هكذا. Donc, هنا c'est l'entité association. بعد نعاودو نزيدو نشوفوه en base de données. Oui. بالموريز نقراه في باز دو دوني بي دي دي. لا. Meurice نديرو دوكا رانا حنديرو دوك في شابيتر 3. داكور. وهذا انتيتي اسوسياسيون نشوفوه في باز دو دوني. علاش نشوفوه في باز دو دوني؟ سي كو حنا هذا سي تاع موديل. فهمتني؟ دونك هذا الي بازي دونك كاين لي اي جي بي دي. كي نقولوا اي جي بي دي سيستيم دو جيستيون دو باز دو دوني. كاين عندي اس جي اف سي لو سيستيم دو جيستيون دو فيشي. دونك انا كيما نجيري اون باز دو دوني لازم لي واحد يجيريها سموه اس جي بي دي. دونك هنا واش حاب يقول سي كو لازم نكريي لا باز دو دوني تاعي ندير لها لاركيتكتور. هذا هو اللي يقولوا له شيما كونسيبتويال. لو شيما كونسيبتويال سي لاركيتكتور. سي لاركيتكتور. عندي لي دوني دونك هنا كيفاش راح نستركتوريهم. اسكو ندير لي زيتيديون وحدهم موجود وحدهم لي فونكسيون اسكو ندخلهم مع ايتيديون ونخليهم في السيرفيس اسكو السيرفيس مع لومبلوي نحطهم مع بعض لي بروبريتي اكسيتيرا. دونك تو سا لي انغريديون كيفاش راح نستفهم وكيفاش الخط تاعي كيفاش هذه قلنا موديليزاسيون ستاتيك وديناميك سي لي بروسيدور دو طرافاي. دونك هنا سي كو هادو هما لي موديل بعد نشوفوهم اس جي بي دي. في الاس جي بي دي دونك عنده دي موديل عنده دي اركيتكتور بيان ديفيني كل واحد كيفاش يلي بازي. كاين دي اس جي بي دي سون بازي سور لونتيتي اسوسياسيون. واش حاب يقول معناتها انا كي ندير لا كونسيبسيون تاعي نديرها على حساب لاركيتكتور تاعي. معناتها كي نجي انا نخدم كيما موالف دي تروك هكذايا واحد كيجي يخدم الخزانه تاعو يدير لها يخدم يحطها على حساب لاركيتكتور تاعو كيجي يحط الخزانه تاعي هكذا. دونك على حساب لا شومبر تاعي نخدم لارموار على حساب عندي هنايا ان لونغل عندي لي سباس شحال 4 sur 3 ولا 3 sur 2 et ainsi de suite. دونك على حساب واش كاين عندي كيفاش راهي مخدومه لاركيتكتور تاع الدار نخدم انا لاركيتكتور تاع التيروار ولا تاع لارموار ولا اكسيتيرا. الوغ كو سيغتان الاخرين دونك نو
كاين اللي ما يخدمش الاخر تاعو نروح نخدمها ونسيي انا نادابتيها. دونك عندي الباب هذا قصير دونك وشنو نقص فيه عندي هذه هكذا اي انسي تويت. دونك نيساي دادابتي. دونك ندير وحدي انايا دونك لا نجيب اون شومبر كيما جات لا على حسب ما عجبتني انايا لي نميتريزيها انا لي توالمني انا ومن بعد نسيي نادابتيها لداخل لا شومبر. دونك نسيي كيفاش نحي هذاك كانوا فيها زوج بيبان اللي تفتحوا هكا نرجعهم كامل واحد اي انسي تويت. دونك هنا اون ايساي دو فير le passage vers le relationnel. Est-ce que c'est clair pour le moment? Donc là c'est l'entité association. Donc هنا عندي دام بعد نعاودو نشوفوه في الاخر تاعي. Le deuxième truc c'est que هنا c'est le modèle conceptuel de données. هذا اللي راح نشوفوه دوكا par la suite. Donc c'est le MCD ولا الاخر تاعي il est basé sur l'entité association. La racine تاعو شنو هو c'est entité association. Le modèle relationnel donc هنا ثاني كيف la même chose. هذا ثاني كنشوفوه en base de données. c'est هنا برك هذا نشوفوا une autre en base de données نشوفوا une autre méthode de conception اللي تعطيني le schéma relationnel directement. كما قلت لكم قبيله on essaie d'adapter parce que le schéma conceptuel donc on doit avoir le schéma conceptuel. هنا on doit s'adapter alors que le modèle relationnel يعطيني directement un schéma relationnel. هاوليك le schéma relationnel كيفاش يجي. هذا شفتوه الفورماليزم تاع entité association هو الفورماليزم تاعو. موريز بخاص كيف دوك نشوفوه مع بعض والريلاسيونيل يجي هكذا. عندي لي دي اف دونك نخرجو هكذا. هنا برك كاين حاجه دونك بعد نسينا نكملو من بعد. عندي لو تروازيام الاخر تاعي سي لي ريزو سيمونتيك كيف لا ميم شوز. هادو ثاني كنعاودو نرجعوا ليهم ونشوفوهم اون باز دو دوني. دونك عندي لي زونتيتي هما هنايا دونك هنا لي نو سي دي زونتيتي و لي زارك هما لي ريلاسيون. دونك هنا عندك لي زونتيتي كما قلنا من قبل كي معايا قلنا ليليمون سي كوا ان اونتيتي سي كوا ان انسومبل ديليمون كي اون لي ميم كاركتيرستيك وعندي لو ليان. دونك نخرج لي الاخر تاعي لي زونتيتي اي لي ليان وندير هذا لو ريزو سيمونتيك ولا ندير الاخر تاعي هكذا. سي كلير جوسكا بريزون؟ وي. دونك هنا نشوفوا شفنا les concepts de base pour la modélisation statique واش قلنا وشنو هما l'entité propriété le lien زيدوا فكروني les contraintes et les occurrences ولا les instances. هادو في la modélisation statique عندي 5 concepts. هنا في كيما شفنا في au niveau de DCTA les concepts تاع la modélisation dynamique هي اللي عندي l'événement قلنا وعندي les opérations وعندي le résultat. donc عندي l'événement déclencheur opération وعندي résultat. bien sûr قلنا كي يكون عندي plusieurs événements déclencheurs عندي une synchronisation ومن بعد عندي les règles d'émission وعندي les résultats. donc les documents en entrée et les documents en sortie. هامليك هنا au niveau de conception. donc هنا هادو ما واش عندي c'est les objets les événements et les opérations. هذا ريمورا كيفاش يخدم. حنا كيفاش نخدمو كيما شفنا عندنا في الدي سي تي. دونك عندي ان ايفينمون ديكلونشور كيكونوا بزاف دونك عندي اون سينكرونيزاسيون عندي اون اوبيراسيون عندي دي ريزولتا. هذا ريمورا سي كو لو كونترير. دونك هو لي زوبجي يحطهم كوميتون هما لي الفوق من بعد هنا عندي ليفينمون من بعد يجوني لي زوبيراسيون. دونك هذا سي ريمورا. هنا رانا لهنا في موريس. نشوفوا قلنا هنايا هذه لا ميثود موريس ان ريزومي تاع لا ميثود موريس. دونك فيها 3 نيفو ميثود موريس. لو نيفو كونسيبتويل لو نيفو اورغانيزاسيونيل اي لو نيفو اوبيراسيونيل. لو نيفو كونسيبتويل نديرو ام سي دي في لا بارتي ستاتيك ولا بارتي ديناميك لو ام سي تي. La partie organisationnelle, l'aspect statique, c'est le modèle logique de données. La partie dynamique, c'est le modèle organisationnel de traitement. L'opérationnel, MPHT, c'est le modèle physique de données. هنا وين modèle physique de données اللي نشوفوا
Pardon, le modèle logique, c'est le schéma relationnel. Ou le modèle physique, c'est là où on a chaque propriété, on a la longueur, le type, etc. On a la taille de la base de données. Par exemple, pour chaque étudiant, la structure, c'est le schéma, l'architecture. عندي 20 pour عندي 12 pour le matricule, عندي 20 pour le nom, عندي 20 pour le prénom, عندي 30 pour l'adresse. Donc j'aurai combien? 20 30 50 62 par exemple. Donc شحال عندي من étudiants par an. Donc عندي 1000 étudiants par an. Donc نحسب 120 points ou 60 fois 100 étudiants 1000 étudiants par an. Donc تحسب لي la taille de la base de données par an. Donc, c'est le dialogue homme machine, c'est le modèle opérationnel de traitement. Donc, le schéma conceptuel, c'est que la plupart des SGBD sont basés sur le relationnel. Comme le SQL Server, Oracle, MySQL, PostgreSQL, etc. Sont basés sur le relationnel. Il y a d'autres basés sur graphes, d'autres basés sur objets, etc. Mais la plupart sur le marché, c'est que le relationnel, sont basés sur le relationnel. C'est pour ça que par la suite, donc je dirais, le modèle conceptuel de données MCD, le MLD, le modèle logique de données, هو اللي يعطيني un schéma relationnel اللي هو به نرفد هذاك لو schéma relationnel ونروح لا باز دو دوني ونكريهم. Donc, c'est la partie conception. On a les règles de passage vers le relationnel. On a le schéma relationnel. On va créer les bases de données. Chaque relation, une table, et ainsi de suite. Donc, vous comprenez là? Allô? تقدري تعطينا اكزومبل على ام ال دي؟ حاولي قدرنا الموديل لوجيك. دوك نشوفوه هنا سي دي ريغل ابليكي. دوك نرجعوا ليه. Donc, nous avons le modèle logique. Donc, من الام سي دي نروحوا للام ال دي وبالام ال دي on va organiser notre base de données. هكا فوالا شوف schéma relationnel ولا هذا شو هاولك هكا يخرج لي هكا الام ال دي. D'accord. سي ان شيما relationnel. من بعد هذا الشيما relationnel هو اللي راح نحكمه ونكريه في باز دو دوني في الاس 2. نروح نكري دي تايب. chaque relation هذه chaque relation elle devient une table. chaque relation elle devient une table. هكذا OK. D'accord. ده c'est le modèle logique de données. هذا هو l'objectif تاعنا. هكذا. Donc هنا la méthode تاعي موريس. Donc si vous voulez donc هنا si on résume donc هنا la partie conceptuelle واش قلنا c'est le MCD. La partie conceptuelle, c'est MCT. كنا المرة اللي فاتت. Donc هذا لما كنتم تشوفوا فيهم هذا c'est quoi? C'est le DCT. C'est le DCT واش قلنا c'est au niveau de l'étude de l'existant. Alors que حنا هذا le MOT c'est au niveau conceptuel. ما عندناش الوقت باش نديروا le MCT et le MOT. Donc هنا هاوليك le modèle logique de données. هنا راهو محطوط هكذا c'est que باش برك نكريهم باش ندير لي ليا تاعي في الاخر تاعي. Le modèle physique et le modèle opérationnel. Là pour le moment راح نشوفوا le MCD. نشوفوا le MLD. هكذا. Allô? Oui. Oui, راكم معايا. Donc هنا نشوفوا الاخر تاعنا les concepts ندخلوا directement. قلنا le MCD il est basé sur le modèle entité association. Donc نشوفوا نعاودوا نقولوا les concepts de base. الفورماليزم تاعي و les concepts de base. هنا كيما الاخرين كنا نحفظوهم الاخر هنا نزيدو نحفظوهم مرتين. هنا سي لازم هكذا les concepts de base ولا les formalismes. عندي le premier concept هنا c'est les propriétés. واش قلنا les propriétés c'est les caractéristiques de l'élément ولا c'est l'élément descriptif de l'individu type ou de la relation. هكذا. دونك هنا عندي لي برينسيبو واش قلنا هما سي لي بروبريتي. من بعد واش تجي موراها انديفيدو تيب. شفيتو ليكا واش قلنا لونتيتي. هنا سي
لابيلاسيون تاعو في الميريز واش سمو individu type. دوكا نقول لكم علاش سميناها تيب وعلاش سميناها تيب باسكو سي اون سوليوشن تيب. قلنا l'individu c'est quoi? C'est un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques. Donc à un moment donné هنا donc كاين ندير انا علاش نقول لكم système d'information c'est pas une science exacte. 1 plus A égale à 2. Donc كل واحد كيفاش يبروبوزي une solution على حسب لي بوزون فونكسيونيل على حسب لي بوزون نون فونكسيونيل وعلى حسب الانتيليجونس تاع الانفورماتيسيان ولا تاع لو كونسيبتور هنا كيفاش راح يخرج لا سوليوشن تاعو. دونك انا جو بو بروبوزي اون سوليوشن محمد يبروبوزي اون اوتر سوليوشن نسرين تبروبوزي اون اوتر سوليوشن بايا اي انسي تويت. دونك كل واحد كيفاش بروبوزي اون سوليوشن على حسب الانتيليجونس على حسب لو بوزون تاعو اكسيتيرا. هكذا سي بور سا نسموها تيب ان انديفيدو تيب. باغ اكزومبل هنايا واش نشوفو كيما هنا دوك نروحو نشوفو هنا في هذا ليكزومبل هنا. دونك من بعد باغ لا سويت نشوفو دونك انا جو بو باغ اكزومبل لا فونكسيون نحطها كوم بروبريتي واحد اخر يحطها كوم ايتو انديفيدو اي انسي تويت. دونك كل واحد كيفاش تبدل باغ لا سويت. دونك فوزالي فوار الاخر تاعي. دونك هنا لانديفيدو تيب قلنا لا ريلاسيون تيب من بعد لي كونترانت. لي كونترانت هنا شنو هما؟ سي قلنا سي لي كارديناليتي. هنا باغ لا سويت نشوفو هكذا. Allô? Les propriétés, on a l'exemple de matricule de l'étudiant, le nom, le prêt par exemple. C'est les occurrences, les propriétés. Quelles sont les caractéristiques des propriétés? Donc, on a une propriété est unique dans un MCD. C'est une règle. Est unique. Comme معايا هنا جماعة. اللي يغلط فيها. Qu'est-ce que ça veut dire? اللي يغلط فيها -0.5 في l'examen. عندي اللي une propriété est unique dans un MCD. كي ندير لو فورماليزم تاعي تاع الMCD كي نلقى لو نون نلقى خطره واحده ما نلقاش 20000 خطره هكذا لا propriété. دونك دي فوا نلقى لو كليون الفورنيسور لي ستوديون يغلطوا الكليون يحط لي نو الفورنيسور يحط لي نو. من بعد باغ لا سويت كي نجي نانتيروجي لا باز دو دوني ندير سيليكت نو. هو هذا النو تاع من تاع الكليون ولا تاع الفورنيسور؟ غلطه هذه ولا مش غلطه؟ حدوخو الاجي بي دير حدوخو ولا ما تدوخوش؟ وي. ولا كنت فاتح كاع لي طابل تاعك الا كانت له هو ولا ديغني عليه مفتوحه يحطها بصح الا كنت فاتحهم مع بعض كيفاش حيدير ولا يدير لا جوانت كيفاش حيديرها؟ دونك فهمتوني كيفاش هذه هي اونيك. واش لازم نقول كي ندير كليون واش حاب يقول؟ ندير نو كليون فورنيسور نو فورنيسور نو ايتيديون نو انسينيون. فهمتوني كيفاش؟ ماشي نو يحبس ماتريكول يحبس وكود يحبس. كود هذا يعني كود عندي كود تاع برودوي عندي كود تاع ليتيديون عندي الكود تاع لومبلويي كود كذا اكسيتيرا. نكتب كود برودوي كود ايتيديون اي انسي تويت. متفاهمين؟ هذه سي لا بروميير ريغل. فاهمينها؟ فهمنا هذه؟ شكون اللي قال ما فهمتاش؟ سي كلار مدام. سي كلار. سي كلار. كي نقول ادريس لازم ادريس تاع من اسكو ادريس تاع الكليون ولا ادريس تاع الباسيون ولا تاع الفورنيسور. يفو اجوتي الاخر تاعي. Madame, vous pouvez accepter quelqu'un dans le meeting. Oui, pardon. Oui, وشنو لا كيسيون؟ Vous pouvez accepter quelqu'un في الميد. كاين واحد جا؟ يا شيماء وين كنتي يا شيماء؟ كانوا 32 من بعد رجعوا 29 فهم يروحوا ولا طيح لهم لا كونيكسيون. ما فهمتش علاش يدخلوا في الاول باش يكلخوا لي من بعد يروحوا ولا علاش. وانا كنت نستنى فيكم اما لك تدخلوا حتى تلحقوا ان سيغتان نوم كنت نبدا من 10 ويروح. المهم دونك لا فهمناها هنايا سي كوا لا ريغل هاديه. ردوا بالكم تغلطوا فيها. دوزيام كونسيبت اللي قلنا عليه من قبيله ادي تيب وقلت لكم علاش تيب. التيب تاعي باسكو قلنا نقدر نلقى بليزيور سوليوشن كل واحد كيفاش لا سوليوشن تاعو. دونك هنا نعيطوا لها individu type. individu type لازم نحفظوها. واش قلنا سي لونتيتي un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques. un ensemble d'objets qui ont les mêmes caractéristiques. خلاص سي بو حفظناها.
كي نقولوا individu type معناتها سي لا ميم شوز كيما نقولوا entité سي لا ميم شوز كيما نقولوا objet et c'est la même chose comme كي نقولوا une classe d'objet معناتها même كي نروحوا لليمن une classe واش حاب يقول un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques نجي الموريس individu type donc un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques نروح l'entité association واش معناتها entité un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques نروح l'orienté objet كيف un objet c'est un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques هكذا ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques donc نفهمكم واش حاب يقول même caractéristiques باش تفرقوا الاخرين donc imaginez donc انا un élément je suis un élément وانتوما دي زيليمون راح نشوفوا لي زيليمون تاعهم هنايا شكون اللي راهم هنا معايا ماريا عندي ماريا ربحي عندي سونيا وعندي ياسين حنا اوني دي زيليمون ولا لا quelles sont les caractéristiques تاعنا هاي Nom, prénom, étudiant. Statut étudiant. ستاتيو واش قلت Statut étudiant. ومدام جيرون وراه Ah, oui, d'accord. عاود لي نون Nom, برينون prénom. ايه زيد دات دو نيسونس كامل عندنا دات دو نيسونس Numéro de sécurité sociale. Oui, عندنا madame. اون ادريس كامل عندنا اون ادريس ماتنون واش قلنا كي ندير لو غراد وندير كما قلت انت وشنو ستاتيو ايتيديون شنو هو ستاتيو اسكو الي اون ماستر ولا اون ليسونس هكذا Oui. هكذا اسكو ماتنون هادو اللي عندهم لي ميم كاركتيرستيك اسكو انا عندي هادوما عندي ليسونس ولا ماستر Non. Non. ما عنديش دونك هنا هادو لي زيليمون في الاول قلنا يا اخي حطيناهم كاع في شكاره وحده هكذا Oui. حطيناهم كاع كيف عندهم لي ميم كاركتيرستيك وشنو هما لو نون لو برينون ادريس دات دو نيسونس ميتنون واش جاوني دوطخ كاركتيرستيك وشنو هو الكراد جاني ستاتيو تاع ليتيديون اسكو نخليهم في لو ميم اوبجي ولا لو ميم انديفيدو تيب Non. Non. لا يتقسموا هادوكا يتقسموا يروح ليتيديون وحده ويروح لونسينيون وحده اللي كي فهمتوني كيفاش Oui. Oui, madame. l'étudiant عنده le nom, le prénom, adresse, date de naissance, عنده le statut والenseignant عنده le nom, le prénom وعنده l'adresse و date de naissance وعنده le grade متفاهمين هادو هما واش حاب يقول عندهم les mêmes caractéristiques كل خطره دائما نسيو نديرو دائما لا كلاس الكبيره ومن بعد on cherche les caractéristiques les communs. Est-ce que c'est clair? Est-ce que Oui, c'est madame. bon? Oui, madame. Donc, شفنا la notion de propriété, la notion qu'on a à l'individu type, la notion de l'occurrence ou l'instance. Les cas instance, kif la même chose. On a une instance de propriété, on a une instance de l'individu type. Donc, l'instance de propriété, donc c'est la valeur de la propriété, ou l'instance de l'individu type, c'est tout كامل. C'est la concaténation de كلش. Tu as le nom, prénom, adresse, date de naissance, etc. l'occurrence ou bien l'instance. Donc, on dit une occurrence c'est l'individu type ou on dit l'occurrence c'est la propriété. فرقوا بيناتهم يا اخي خلاص نفهمينهم. L'occurrence قلنا تاع le nom زياني و l'occurrence تاع prénom Ahmed, l'occurrence تاع الماتريكول 1 2 3 4 5 و l'occurrence تاع l'individu c'est tout ça. Donc 1 2 3 4 5 زياني Ahmed et l'adresse etc. Donc هادوما il faut برك faire la différence. نقولوا الفورماليزم تاعي دونك هنا كيفاش نديروا الفورماليزم. سي بور سا بعثت لكم هذاك لوتي تاع الباور ام سي دونك هذاك باش نديرو به هذا لو فورماليزم يعطيني هذا لو فورماليزم سي كو عندي هنا لانديفيدو تيب اللي فورماليزي هكذا ماشي انا اللي درتو سي موريس هو اللي دارو ما تقولوليش الاخر دونك لا لو نون تاع لانديفيدو تيب نحط الفوق وهنايا لا ليست تاع لي بروبريتي
دونك هنا اكزومبل تاعي سي عندي l'individu type client وعندي فيه هنا لي بروبريتي. كال سون لي بروبريتي؟ هنا عندي لا ريفيرونس تاع الكليون، الريزو سوسيال، لادريس، نيميرو دو كونت بونكير. اسكو سي كلار هنا؟ وي. دوكا نشوفوا لي غاك اللي لازم نديروهم على l'individu type. Donc l'individu type قلنا واش باش يكون لازم un ensemble قلنا d'éléments qui ont les mêmes caractéristiques وعنده un ensemble de propriétés. Donc هادو هما كيفاش نخير هنا، كيفاش كومون شوازير الاخر تاعي، كيفاش نشوف. قلنا هنا selon le besoin تاعي، un besoin réel fonctionnel et besoin non fonctionnel ou un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques. نشوفوا toujours le besoin. قال par exemple هنا عندي la ville. Donc un étudiant عنده l'adresse تاعو ولا يسكن par ville. Donc là ou là par exemple نشوفوا par commune هنايا l'adresse تاعي. Donc نشوف le besoin تاعي إلا نستحق إلا appartient un seul un seul l'adresse تاعو une seule ville ولا une seule ولاية. Donc maintenant إلا نسحق الآخر تاعي par ولاية. La recherche تاعي قال pour chaque ولاية أعطيني les étudiants ولا pour chaque ولاية أعطيني les services ولا pour chaque كذا etc. Donc الولاية لازم تخرج comme étant individu type. Maintenant إلا ما يستحقش الولاية donc غير c'est une information باش نعرف باللي pour chaque l'étudiant واش من ولاية راهو فيها. Donc هنا الولاية تولي لي comme étant une propriété. هكذا c'est pour ça à chaque fois قلنا نديرو individu type ماشي هنا الآخر تاعي ماشي une solution unique. قلنا un individu type donc واش عندي un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques. Les caractéristiques هما يقولوا لي propriétés. Donc la règle اللي لازمني هنا واش عندي؟ لازمني pour chaque individu type il doit y avoir un identifiant. وهذا l'objectif اللي درناه عندنا المره اللي فاتت كي درنا la codification. قلنا le rôle تاع la codification c'est que on va l'utiliser pour choisir les identifiants تاع les individus types ولا par la suite راح يكون la clé primaire ou la primaire key تاع la base de données تاعي ولا la table. Donc هنا على جال هذه درنا la codification. Donc هنا l'identifiant. وشنو l'identifiant هنا؟ سي قلنا لازم هنا c'est une propriété parmi les propriétés تاع l'individu type. مي واش لازم تفيريفي la distinction كما قلنا المره اللي فاتت في la codification. Il est unique ou il permet la distinction entre les éléments. Alors c'est pour ça qu'on peut identifier par. يقولوا identifier par معناتها pour هذاك le code ولا pour هذيك la propriété عندي une seule عندي un seul élément. Il est identifié un seul élément. كي نعطيو 53 pour le 53 عندي un seul élément. ما نقدرش نقول هذا 53 هذا حسن ومحمد. Non, un seul élément. نقول BMD ou la etc. Donc c'est une référence à un seul produit, mais si tu as plusieurs produits. On a où je m'entends identifiant? Allô? Allô? Oui, madame. C'est clair. L'identifiant هنايا في الفورماليزم تاعو لازم نسولينيوه. وردوا بالكم في l'examen donc l'identifiant لازم يتسولينا. Chaque identifiant les 0,25 في l'examen. ما يسولينيش برك عند راحت له 0.25. دونك ايماجيني شحال عندي من انديفيديو تيب ما سولينيتوهمش شحال عندك من 0.25 راحت لك. دونك ردوا بالكم هكذا سي امبورطون باسكو هو لا بارتي بلوز امبورطون. ما ديرش بروبريتي ما عليهاش نقاطي بزاف بصح ليدونتيفيون هو الصح. ما ديرش ليدونتيفيون ما كاينش انديفيديو تيب. ça n'existe pas un individu type بلا identifiant. هكذا. D'accord. Le propriété par la suite, on peut l'ajouter, mais l'identifiant, non. Est-ce que c'est clair? Oui, madame. Oui, madame, c'est clair. هنا سي قلنا كيفاش رانا نحكيو هنا سي كومون شوازي قلنا ليدونتيفيون هذه شفناها توجور او نيفو دو كوديفيكاسيون. دونك لازم هنا قلنا ليدونتيفيون les deux règles principales c'est قلنا لازم يكون permet la distinction entre les éléments يكون il est unique. bien sûr هادو هما الحكايه كيفاش نديروهم تاع la codification. دونك الا ما لقيناش شفاو مليح دونك كي نبداو نديرو في لي انديفيدو تيب الا لقيت parmi لي بروبريتي هادوك كاين وحده فيهم اللي ان بو جوي لو رول تاع ليدونتيفيون. اللهم بارك
ما كاش واش لازم je dois proposer un code. Je dois proposer un identifiant. Donc واش حاب يقول proposer un identifiant. Donc هنا on doit chercher une codification. هنا proposer une codification. Est-ce que c'est clair? Allô? C'est clair, madame. نروح l'entreprise عندي l'employé وعندي la date de naissance numéro de sécurité sociale وكذا وكذا وكذا. Donc là هنا واش لازم ناخذ comme identifiant. La plupart تاعهم ياخذوا لي numéro de sécurité sociale وواحد اخرين يديروا لي numéro de permis والجماعه يديروا لي numéro تاع la carte d'identité. ردوا بالكم هذه نسيت نقطه لكم au niveau de la codification. Donc il faut jamais تربطوا روحكم une codification تاع un autre organisme. Imaginez دوكا انني درت l'application تاعي gestion de scolarité ولا ندير numéro de sécurité sociale هو ليدونتيف. دونك انا لازم نبدل على حسابها، ما لازمش اللي يروح على حسابها هكذا، لازم انا نبروبوزي كوديفيكاسيون بروبرمون. سي بون. الو Madame, vous pouvez répéter la dernière phrase? تكون la connexion. قلت لك هنا ما كي تكون ما لازمش نربطوا رواحنا اون كوديفيكاسيون تاع دوطخ سيستيم دانفورماسيون ولا دوطخ اورغانيزم ماشي. دونك لا انا ما نقدرش ندير باغ اكزومبل الماتريكول نروح ندير انا النيميرو تاع لا كارت ناسيونال تاعك نديرو في لونيفرسيتي هو ليدونتيفيون تاعك، فهمتني؟ باسكو ايماجيني دوكا غدو يحبوا يبدلوا هما السيستم تاعهم، واش حاب يقول ما انت انا نبدل نتبعهم انا. اسمها لازم نديرو دي سيستيم سيباري. لازم انا ندير الكود تاعي وحدي، السيستم تاعي بروبرمون سيستم، ما نتبعش لي زوطخ سيستم. فهمتوني كيفاش؟ Oui, madame. Pour les autres, فهمتوا؟ Oui, madame. Oui, madame. Donc هنا نروحوا نشوفوا لي règles de vérification. هنا si vous voulez إذا تحبوا باش par la suite باسكو راح نكملوا مع بعض base de données. Donc c'est des règles هادوما سيدي يسموهم هنا au niveau de MERIS. C'est des règles de vérification. Alors في base de données يسموهم des règles de normalisation. Même par la suite في حياتكم كامليتو en termes de base de données c'est des règles de normalisation. Donc هنا لازم نحفظوهم par cœur. هذوما لازم نحفظوهم نسيبوهم حياتنا كامله باسكو تبقى كي تبداو تحكيو هكذا ولا يقول لك اسكو هاد لو سيستيم نورماليزي ماهوش نورماليزي. فهمتوني كيفاش؟ ما دوكا كيما دوكا نو اس كيو ال يقول لك اني با نورماليزي، لازم نعرفوا واش معناتها لي نورماليزي، واش حاب يقول تاع نورماليزي. c'est que il doit vérifier les formes normales. La première forme normale هنايا وشنو هي؟ c'est que نقولوا عليها une première forme normale. Tous les propriétés ou tous les attributs sont atomiques. Atomiques. C'est la première forme normale. ولا هنايا واش نقولوا هنايا هايديك واش عندي هنا واش عندي chaque propriété un instant donné qu'au plus d'une seule valeur. لازم تكون عندها une seule valeur. كي نقال لو نو معناتها toujours عندي un instant donné عنده un seul nom زياني. دي فوا ما تقولوليش دي فوا يتخلطوا لي زيتيديون نقولهم عندي une seule valeur. وي عنده une seule valeur. je peux changer. واحد بدل الاسم تاعو دار un jugement mais à un moment donné عنده une seule valeur. هذيك لا valeur زياني تاع un seul élément ماشي بزاف. هذيك ديروا في بالكم بلي كوم كوا شغل عندي ان اسباس دو ستوكاج، عندي ان شون باطا ولا ان كازيي ولا مانيش عارف كيفاش راح نحط فيها اون سول انفورماسيون ما تفتش بوكو بلوس. متفاهمين؟ كيما هنا قال باغ اكزومبل ان ليفر ايتي كري بار بليزيور اوتور. انا لو كان نديرها كوميتون اون بروبريتي، هذه لا بروبريتي يعني ريزيرفيت لها ليسباس، قلت باللي اوتور فيها 20. واش حاب يقول كي ندير بليزيور وراح نكتبهم هاد البليزيور؟ اسكو اوتور هنا عندها اون سول فالور؟ راكم تشوفوا هنا اوتور واش كاين اس عندي بليزيور. ان étudiant il a plusieurs notes. اسكو نوت هنا نحطها بروبريتي داخل étudiant؟ ركزوا معايا. Non. هنا نوت كي نكتبوا شنو نقول étudiant عنده
لا نوت بالاس. واش من لا نوت تاع اس اي ولا تاع باز دو دوني ولا تاع الجو ولا تاع سيستم ديكسبلوطاسيون ولا تاع ارشي ولا كذا وشنو؟ باسكو هنا راح تاخذ بليزيور فالور. سي بور سا هنا لا نوت ما نديرش او نيفو دو l'individu type étudiant parce que elle a plusieurs valeurs. Par exemple, واحد عنده plusieurs numéros de téléphone. وندير téléphone comme étant une propriété. Est-ce que هنايا تولي normalisé؟ كيفاش عنده سيد عنده نجمة وعنده موبيليز وعنده واش كاين تاني جيزي. واش حتحط في هذيك لا فالور هذيك لا بروبريتي تاع نيميرو تليفون؟ واش غنحط فيها؟ تاع جيزي ولا تاع موبيليز ولا تاع النجمة ولا واش غنحط فيها؟ دونك انا عنده نيميرو تليفون افيك اس. دونك هنا ما تجيش. متفاهمين؟ غير يكونوا عندي بليزيور فالور دونك هنا تخرج. دونك سوا هنا كيما كنا شاك فوا نقولوا لي سوليوشن تيب كل واحد على حسب لو بوزوان تاعو. دونك هنا تليفون دونك هنا يقدر يدير تليفون 1 تليفون 2 تليفون 3 عندها تليفون جيزي تليفون موبيليز تليفون الاخر تاعي. واحد يقول لك دونك هنا لوتور اسكو الا عنده بزاف لي زوتور دونك واش حاب يقول وراح ندير دونك انا ما نسحقش لوتور باش نشوف لي زوتور تاع الكتاب هذا ندير اوتور 1 اوتور 2 ولا اوتور برينسيبال اوتور سكوندير. maintenant il راني dans un autre contexte وراني حنحوس ندير لا ريشيرش بور اوتور. دونك اوتور هنايا ما نديرهاش لداخل ليفر نخرجها وحدها باسكو عندي plusieurs éléments plusieurs auteurs. est-ce qu'ils ont les mêmes caractéristiques? s'ils ont les mêmes caractéristiques donc واش معناتها l'auteur تولي ما توليش propriété واش تولي لي individu type هكذا. الو Tout l'individu type. الو الو c'est clair? Oui. Donc, la première forme normale, les propriétés sont atomiques. Chaque propriété prend une seule valeur. فاهمين عليها هذه؟ غير نلقى plusieurs valeurs تخرج. نشوفوا la deuxième forme normale, c'est que هنايا وشنو؟ toute propriété non identifiante معناتها non clé. propriété non ماشي هما la clé معناتها les autres d'un individu doit dépendre seulement de l'identifiant. هذا le mot هذايا حفظوه في base de données uniquement doit être dépend uniquement de l'identifiant. عندها ما نقدرش نلقى une autre propriété تعطيها لي غير l'identifiant اللي يعطيني هاد la propriété. عندي propriété 1 propriété 2 propriété 3 propriété 4. دونك هنا لازم كي نقول بروبريتي 1 هي ليدونتيفيون معناتها هي لا سول اللي تعطيني لي زوتر بروبريتي. ما لازمش نلقى باغ اكزومبل بروبريتي 2 يعطيها لي ليدونتيفيون اللي هو بي 1 ويعطيها لي بي 3. هنا seulement l'identifiant. Elle dépend seulement de l'identifiant. Est-ce que c'est clair? لازم تقدري تعطينا un exemple. L'exemple, c'est que, par exemple, des fois, le nom, il est unique. On dit le matricule. À partir d'un nom, dans un contexte, mais d'une manière générale, dans un contexte. Avec le nom, il y a le prénom, là, mais il y a le prénom. Il y a le prénom. Puisqu'il est unique. Ou le matricule, il y a kif. دونك هنايا لو برينون شكون اللي راهي مدهولي لو برينون وراهي يعطيهولي لو نون الماتريك. فوالا الماتريكولا تعطيني لو برينون ولو نون راه يعطيني لو برينون. دونك هنا ماهيش الاخر. دونك هنا وشنو نديرو نقسمها. دونك جو دوا ديكومبوزي. هاد لو كا يصرا كيف كيما باغ اكزومبل هنا كيكون عندي باغ اكزومبل ماتريكول وتزيد له نيميرو دو سيكوريتي سوسيال. هنا ثاني كيف ني با الموديل تاعي هنا ني با نورماليزي. علاش باسكو نيميرو دو سيكوريتي سوسيال يعطيني لو نون يعطيني لو برينون. دونك هنا لو ماتريكول كيف هذا اللي خرج ودخل ولا راهو هذا وين جا. هاوليك ليكزامبل مع اكزامبل هنا عندي لو ماتريكول هو ليدونتيفيون. دونك يعطيني لو نون تاع لومبلويي بليتو
ويعطيني le nom de l'employé ويعطيني le code de service parce que la personne il est rattaché à un seul service ويعطيني le nom de service هكذا. Alors que d'une autre part le code service هذا يعطيني le nom de service. مش حاب يقول معناتها هذا le nom de service شكون اللي راه يمدولي؟ كاين عندي دو propriétés le code service وعندي le matricule. alors que la règle تاعي واش تقول؟ لازم غير الماتريكول هو اللي يمد لي هادوما نو ايدونتيفيون. هنا وشنو لا سوليسيون تاعي سي كو نقسم الاخر تاعي هاد الاخر تاعي تقسم يولوا لي دو انديفيدو تيب. الانديفيدو تيب الاول تاعي واش فيه الماتريكول نو كود سيرفيس هذا واش كاين فيه. الدوزيام واش فيه لو كود سيرفيس اي لو نون دو سيرفيس هكذا. l'individu الاول فيه الماتريكول نو كود سيرفيس. ليدونتيفيون شكون هو لو ماتريكول. l'individu deuxième شنو هو سي لو سيرفيس شكون ليدونتيفيون لو كود سيرفيس وهذه نون سيرفيس سي اون بروبريتي. سي بون هكا. وي قلنا هنا سي la première règle, la première forme normale c'est atomique. Toutes les propriétés sont atomiques, prend une seule valeur. Deuxième forme normale, c'est qu'on a les propriétés non identifiantes dépendent uniquement, dans le terme uniquement, donc atomique, uniquement de l'identifiant. Mais qu'est-ce que identifiant? Troisième forme normale, c'est la totalité, atomique, uniquement totalité. كتبوها قدامكم هكا باش ما تنساوهاش. atomique première forme normale, uniquement deuxième forme normale. 3 c'est totalité. totalité هنا واش حاب يقول سي كي تكون عندي لو كود تاعي هنا ولا ليدونتيفيون تاعي il est composé de plusieurs propriétés élémentaires. كما في لو كا باغ اكزومبل هنا كي نبروبوزيو اون كوديفيكاسيون نديرو فيها دي انفورماسيون. قال باغ اكزومبل ندير في الماتريكول تاع لا فواتور ندير الولايه ومن بعد باغ لا سويت نشوف باللي هذاك اون بارتي من لاكلي راهي تعطيني لي زوتر انفورماسيون. دونك انا واش حاب يقول هذه فيولاسيون تاع لا تروازيام فورم نورمال. ولا باغ اكزومبل في الموديل دونك هنا عندي لو موديل يعطيني لا مارك. دونك لا مارك هنايا دونك اون بارتي في الماتريكول تاع لا فواتور ندير لو موديل الفوق ومن بعد ندير لا مارك. دونك هنا لو موديل اون بارتي من لاكلي راهي تعطيني لا مارك. دونك انا لا مارك لازم تخرج ما تقعدش في هذاك الانديفيدو تيب هكذا uniquement ou totalité. C'est bon. Atomique, uniquement, totalité. C'est clair, حفظتوهم؟ وي الو فهمتوهم هادو ما حفظناهم هادو لي تيرم. دونك نروحو نشوفو لو كونسيبت لي مورا. دونك درنا l'individu type فيه لي بروبريتي فيه ليدونتيفيون. Donc maintenant, le deuxième concept, c'est le lien. Le lien كيفاش نعيطوا له relation type. Toujours la même chose. علاش قلنا type parce que كل واحد كيفاش يشوفها. أنا نشوفها relation type، أنت تشوفها propriété، واحد يشوفها individu et ainsi de suite. C'est pour ça نسموها type. علاش parce que c'est une solution type تتبدل d'une personne à l'autre, d'un concepteur à l'autre. على حسب le besoin تاعي fonctionnel et non fonctionnel. Donc هنا une relation شنو تexprimer l'ensemble ou les liens ou bien les associations entre les individus types. On a le fait qu'un enseignant enseigne un module. Je connais que l'enseignant X enseigne tel ou tel module. L'enseignant là وحده والموديل وحده. بصح كيفاش نعرف هذوك les enseignants mais enseignent واش كامل les modules ou les modules sont pas enseignés par tous les enseignants. L'étudiant il n'est pas inscrit dans tous les modules. Les modules ماشي فيهم كاع les étudiants. Donc هنا كيفاش نعرف le fait que l'étudiant X est inscrit dans le module Y, c'est que à travers le lien ou bien le cas تاعي نعيطوا له relation type. هكذا le formalisme تاع la relation type يجي cercle هاوليك cercle يجي مدور cercle هاوليك يجي cercle. هكذا la relation type
Donc, là, on a la relation. Je fais les occurrences qui font la même chose. On a étudiant, la relation inscrit entre étudiant 1, entre l'étudiant et module. Donc, on a qui fait l'occurrence, je trouve l'étudiant en 1 est inscrit donc, on a dans le module M1. هكذا صافي واش تاخذ لي زوكورونس تاعها ندير ليتيديون مع الاخر تاعي نشوفوا ليدونتيفيون دون ريلاسيون كما قلنا بور لانديفيدو تيب عندي دي ايدونتيفيون هنايا لا ريلاسيون ما عندهاش ايدونتيفيون elle n'a pas d'identifiant بصح شوفوا تبعوا معايا ركزوا معايا elle est identifiée par elle n'a pas d'identifiant mais elle est identifiée par quoi? Par la concaténation des identifiants des individus types qui participent à la relation. Des individus types عندهم relation بيناتهم. هذه la relation. ما عندهاش identifiant. Mais elle est identifiée par quoi? Par qui? Par les IDF, les ID تعمل تاع les individus types اللي participent في les relations تاع les parties تاعهم. هكذا فهمناها هذه باسكو هادوك سي لي زيدونتيفيون تاع لي بارتيسيبون هما رايحين لا كونكاتيناسيون تاعهم اسكو سي بون دونك هنا باغ اكزومبل هاد لا ريلاسيون وشنو هما سي ليدونتيفيون تاع هذا مع ليدونتيفيون هذا هو ليدونتيفيون تاعها هكذا اون ريلاسيون قلنا تقدر تكون عندها دي بروبريتي نعطيكم انا مثال نقول لك اعطيني لا نوت تاع ليتيديون وين نحطوها لا نوت هيا لا نوت وين نحطها في البولتان واش من بلته عندي ليتيديون وعندي الموديول وين راح نحطها لا نوت في لا نوت الموديول لا نوت تعمل كملوها حتى تاع الموديول لا نوت الموديول لا نوت تعمل دائما باش ما نغلطش واش نقول لو نوم دو كي لو نوم دو ليتيديون نحدث اسكو سي سيفيزون وي سي سيفيزون نحطو لداخل لو برينون تعمل تاع ليتيديون حطو وين ليتيديون ميتنون لا نوت تعمل ريبونديو لي لا نوت تعمل لا نوت تاع الموديول اجاها اسكو لا نوت تاع الموديول عنده نوت تاع ليلاف اسكو لا نوت تاع ليلاف ولا تاع ليتيديون ليتيديون اسكو تاع ليتيديون ناخذ اي نعطيك اكزامبل واسمك انا احلام بن عبد نقول لكم اعطوني لا نوت تاع احلام تريبوندي لي تقدروا تريبونديو على باليش صديقي وشنو لازم ريلاسيون بريسيزي كاين نوت واش لازم خلونا من رولاسيون واش لازم نقول لا نوت تاع احلام دو بريسيزي واش من موديول فوالا دون كيل موديول لا نوت دو احلام دون كيل موديول دونك هنا واش نطقت احلام ليتيديون نطقت الموديول الفلاني هكذا دونك هنا لا نوت وين تجي داخل لا ريلاسيون علاش باسكو كملت نقول لك لا كونتيتي دو برودوي تريبوندي لي عطيني لا كونتيتي فوند تقدري نو اسكو دوك لازمني هو تيقول لي اسكو هاد لا كونتيتي اشتي اسكو لا كونتيتي كوموندي يعني في البون كوموند اسكو لا كونتيتي فوندو دونك هنا لازمني كامل نكمل فهمتوني كيفاش ميم تو تالور واش قلت لك لا نوت دو ليتيديون دون ان موديول الا كان عنده اون سول نوت في ان موديول اللهم بارك حتى في لا ريلاسيون الا ما كانش دونك واش حنقول لا نوت تاع ليتيديون في الموديول في السيمستر الفلاني دونك لازمني لازم لانديفيدو تيب سيمستر باش تكون لي تروا اي سي تويت فهمناها دونك اون ريلاسيون تقدر تكون بورتوس
ما فيها والو فارغه كيما لا غولاسيون تاعي ان étudiant inscrit dans un module ما عندي فارغه donc l'identifiant elle est identifiée par la clé تاع l'étudiant et la clé تاع le module ولا نقول l'étudiant est noté dans module donc هنا la note وين تجي داخل la relation هكذا c'est bon pour la relation. Allô? Oui, madame. Donc là نشوفوا هنا donc هنا les relations هنايا نقدر نلقى هادوك لي زوكيورونس تاعي ما كاين حاجه سي كو نقدر نلقى هنا pour deux individus types نقدر نلقى plusieurs relations كيما لو كا تاع étudiant ou module عندي une relation inscrit اللي تعطيني le fait que un étudiant X est inscrit dans le module Y. وعندي la relation notée اللي تعطيني la note تاع l'étudiant X في الموديول الفلاني. مش obligatoirement tous les étudiants sont inscrits sont notés. Donc هنا نحب نعرف quels sont les étudiants inscrits ou quels sont les étudiants notés. Donc هنا كيما هذا l'exemple par exemple une personne il peut jouer dans un film, il peut produire, il peut réaliser. هكذا il peut jouer, il peut produire, il peut réaliser. Est-ce que c'est clair هنا? Oui. Est-ce que c'est clair? Donc هنا les dimensions تاع نشوفوا les dimensions تاع les relations هنايا عندي une relation تقدر تكون binaire كما تقدر تكون ternaire. عاملين les dimensions تاعي هنا les relations نسموها les relations. كاين باك هنا donc les règles de vérification donc il peut y avoir qu'une seule occurrence de 7. Donc هنا كي نعطي هنا برك هنا لا نوت كيما كنت نقول لكم هنا لا نوت هنايا لا نوت تاع من قلنا لا نوت تاع ليتيديون dans un module مي لو كان dans un module عنده plusieurs notes دونك هنا ما تكفيش دونك لازمني هنا نزيد لها لو سيمستر ولا نزيد لها لو ام دي ولا اكسيتيرا دونك باش نخرج لا نوت تاعي هنا لا ميم شوز دونك هنا كي يكون عندي هنا لو نومبر دياليف بريزون لازم le nombre d'élèves présents par professeur, par salle et par classe. Les trois. On combine les trois. Donc, quand on a de l'information, donc on a dit c'est faux. C'est bon, là? Est-ce que c'est clair? Oui. Madame, ما فهمتش لك وين تكون فوق. وين؟ هنا كي قلت لك هنا لا نوت عطيت لك ليكزومبل لا نوت تاع ليتيديون كي نقول له باغ لا نوت عطيني لا نوت تاع ليتيديون تاع الموديول هذه لا نوت عندها بليزيور فهمتوني تقدر تكون في ام دي تاع الانتيرو ولا تاع الغاتراباج ولا تاع ليكزام اكسيتيرا داكور نزيد اون اوتر انفورماسيون نحب يقول بلي هنا هاد الانفورماسيون كي تكون هنا لازم هنا بثلاثه كيف هنا كنقولوا nombre d'élèves présents ماشي le nombre d'élèves présents par salle et classe لازم pour chaque professeur pour chaque salle et pour chaque classe إلا لقيت هنا 20 يتم هادوما le nombre d'élèves غير pour salle et classe وما عنديش d'enseignant donc هنا سي فو فهمناها وي دونك كي نقول هنا درتها في 3 معناتها لي 3 لازم يبارتيسيبيو ماشي غير زوج برك والاخرى ما بارتيسيبيش دونك هنا une occurrence de la relation type ne peut exister que هذه هي reliée une occurrence de chacun هادو هما قلنا لي الاخرين تاعي اللي كنا نحكي عليها دركا donc une caractéristique تاع les relations type donc عندي la collection وعندي les dimensions donc هادو نسمو عليهم c'est la liste des individus type نسموها la collection à cette relation هادوما les collections ou les dimensions نشوفوها est-ce que elle est binaire ou la nombre ou la ternaire ou la quaternaire la dimension تاعي 2 ou la 3 etc. نشوفوا les types de relation عندي une relation qui تكون réflexive مع بعضها بعض donc un seul individu type عنده une relation هنايا personne peut marier avec une autre personne personne sexe féminin مع sexe masculin
دونك هنا تقدر يكون عندي réflexive. عندي une relation قلنا de type binaire كما شفناها من قبل، une relation ternaire. ونقدر نكون des relations quaternaires etc. donc plusieurs dimensions de la relation. Le troisième ولا واش قلنا c'est le quatrième هذا concept اللي لازم نعرفو. قلنا المره اللي فاتت واش سميناه les contraintes نسموهم les cardinalités les règles de gestion. هنا قال un enseignant est enseigné et enseigne un ou plusieurs modules. Un module est enseigné par un ou plusieurs enseignants et ainsi de suite. Donc هذوما c'est les règles de gestion. واش نعيطولهم cardinalité. لي كارديناليتي شوفوهم هنا هاهم ليك لي كارديناليتي هاهم ليك كيفاش يجوا. هادو هما لي كارديناليتي. لي كارديناليتي واش عندي لو مين وعندي لو ماكس. دائما عندي بارتي مين وعندي بارتي ماكس. ردوا بالكم برك هنا لو يعمل سي لو كونترير. هنا مين الماكس مي هنا لوتر كوتي كي تروحوا لو يعمل سي يقلبوهم لي كارديناليتي الوغ كو لي زيتيديون دائما هنا يقلبوهم لي. ردوا بالكم هنا تقلبوه. في المين هنا وفي الموريس دونك عندي يا 0 يا 1 المين. الماكس عندي كيف عندي 0 1 ولا الان هكا. في المين عندي 0 ولا الان. في الماكس عندي 0 1 1. دونك هنا نلقى توت لي كومبينيزون بوسيبل 1 1 0 1 1 1 0 1 0 1 0 1 1 et ainsi de suite. La seule combinaison fausse ou interdite وشنو هي 1 1 1. حطوها هذه. La seule combinaison interdite ou fausse وشنو هي 1 1 1. واش حاب يقول 1 1 1 معناتها c'est un seul individu type. إذا لقيتوا روحكم في هذا لو كا واش معناتها لازم تفيزيونيوهم لي انديفيدو تيب. عندي ان واش قلنا ان امبلويي il a une seule fonction. هاد لا fonction c'est pour un seul employé. دونك هنا واش حاب يقول 1 1 1 دونك هنا لا fonction تدخل للداخل مع l'employé هكذا. ولا عندي سيرفيس عندي ان امبلويي il appartient à un seul service un service فيه un seul employé دونك هنا يتفيزيونيو في زوج. est-ce que c'est clair؟ صح واش يرمزوا الكارد مين والكارد ماكس؟ اها كيفاش؟ وشنو هي لوتيليتي تاع كارد مين وكارد ماكس؟ هنا يقولنا لي ريغل دو جيستيون تاوعي كيفاش باش نعرف شحال من اليمون شحال هذا لونسينيو شحال يقرا من موديول لونسينيو شحال ليتيديون شحال يقرا من موديول. سي لي ريغل دو جيستيون دو لونتربريز اكسبريميهم اون تيرم دو كارديناليتي. بعدا باغ لا سويت راح نابليكيهم باش ندير لي ريغل دو باساج. نستعمل لي كارديناليتي باش نابليكي لي ريغل دو باساج. هكذا لي كونترانت هادو هما لي كونسيبت دو باز. فهمت الاخر ولا ما فهمتش لا كيسيون تاعك؟ انا فهمت. فهمني. دونك هنا عندي دي كارديناليتي مين وعندي كارديناليتي ماكس. برك هنا ردوا بالكم باسكو لي زيتيديو يخلطوا كي يقول اوم فام واش حاب يقول هنا ان اوم وشنو اي فيس d'un minimum une femme au maximum une. maintenant on راني نحكي le nombre de participation تاعو داخل لا relation اي فيس شحال يقدر يكون من خطا. maintenant le contraire une femme شحال يقدر يكون عندها من فيس زيرو. يقدر une femme ما عندهاش الدراري ويقدر يكون عندها plusieurs هكذا. الو Oui, madame, on a compris. سي كلا. دونك نشوفوا لي نوسيون هنا باش من بعد باغ لا سويت نسحقها. دونك هنا نشوفوا كارديناليتي دو تيب بير ا بير اون كارديناليتي دو تيب بير فيس. هنا في لو كا تاعي هذه واش من اسكو وراه لو بير وراه لو فيس. عندي دو زونتيتي شكون لو بير شكون لو فيس دو انديفيدو تيب شكون لو بير شكون لو فيس. هيا l'homme هو لو بير. لوم هو لو بير. علاش لوم شحال عنده عنده ان سول ان سول. Oui. ايه البير عنده ان سول
البير شحال عنده plusieurs. Donc la femme هي le père. Elle a 0 ou un fils. انت عندك انت لو بير. انت لو بير عندك شحال عندك من البير؟ يا سول بير. Et le père عنده oui madame, j'ai compris. Qui détermine l'autre? Le père il détermine le fils ou le fils il détermine le père? هيا فهموني هذه. Qui détermine l'autre? Le père il détermine le fils ou le fils il détermine le père? Le père qui détermine le fils. والله بصح. Le père عنده plusieurs fils. كيفاش تعرفهم؟ Le fils il a un. Ah oui, c'est le fils. Oui, c'est le fils qui Il détermine. a un seul père. Donc le fils il détermine le père. Mais le père ne détermine pas le fils parce qu'il a plusieurs. Oui madame. Père et fils. Père وين عندي plusieurs وفيس عندي un seul. دونك هنا نشوفوا لي contraintes d'intégrité. دونك هنا هادوما باش نشوفوهم les contraintes d'intégrité fonctionnelle. Est-ce que maintenant c'est écrit? C'est bon هنا فهمناها؟ نكملوا rapidement les contraintes d'intégrité fonctionnelle ونليبريكم باش تقدروا ديروا ليكزارسيس هكذا يا جماعه. سي بون زيدوا تركزوا معايا 10 مينيت وخذوا اخرى برك ومن بعد نكملوا هكا. اوكي Oui madame. 10 مينيت وخذوا اخرى برك ونكملوا لكم باش تقدروا ديروا ليكزارسيس ما تخموا فيه شويه. هنا واش نشوفوا هنا سي هادوما سي دي نقولوا لي كونترين دانتيغريتي فونكسيونيل. طلع ولا ما طلعش؟ باش يدير راه يطلع. كنت بعثت لكم هذا ملي بعثت لكم هذا واش فيه هذا تغارديوه يا جماعه. هذا تغارديوه باسكو فيه لي ريغل دو باساج فيغ لو ريلاسيونيل. دونك هذا تغارديوه بور لو اس 2. نعاود نمبريميه. هذا فو الغاردي بور لي اس 2 وهنا فيه لي فورم نورمال. هادوما لي ريغل هادو لي ريكابيتولاتيف تاع لي ريغل هادو لي لازم تحفظوهم هكا. اوكي يا جماعه نحفظوهم هادوما لي باش نحفظوهم. هادو لي ريغل ريكابيتول. نروحو نشوفو لي سيف. واش حاب يقول سيف؟ كيما قلت لكم دوكا عندي بيريس فيس كي ديتيرمين كي قلنا لو فيس ديتيرمين لو بير. لو بير نو ديتيرمين با لو فيس. هادو لي كونترين دانتيغريتي نستعملوهم كي يكون عندي هنايا واحد ايدونتيفي لي ايدونتيفي بار ان اوتر ان انديفيدو تيب كي ديتيرمين لوتر ولا ان انديفيدو ا ديتيرمين لو بي ولا البي اي ايدونتيفي بار لوتر. دونك هنا نشوفوهم هادوما باش نديكومبوزيو لي ريلاسيون تاعي. كما شفنا مقبلات لي ريلاسيون تاعي يقدروا يكونوا قلنا بينار تيرنير ولا كاترنير ولا خمسه ايتترا. دونك يقدر يكون عندي لي ديمونسيون كيما نحب. دونك هنا واش نقول لكم هنا لي زيتيديون. دونك دائما سيو كي يكون عندي هنايا ان موديل كونسيبتويل دو دوني نسيي جو شيرش اسكو عندي ان سيف ولا لا une contrainte d'intégrité fonctionnelle ولا لا. معناتها واحد يديتيرميني لوتر هكذا. الا واحد يديتيرميني لوتر اسكو il y a une possibilité de كما نقولوا حنا optimiser le modèle conceptuel de données تاعي ولا décomposer le modèle conceptuel de données. هنا لا ريغل هنا واش تقول سي كو كي يكون عندي une relation elle dépasse 3 plutôt ماشي نقولش elle dépasse 2 معناتها لا ديمونسيون تاعي اكثر من 2 معناتها 3 وطلع. دونك واش ندير جو ساي دو شيرشي اسكو عندي ان سيف ولا لا باسكو هما سون لوغ. علاش الا شفيتو كي قلت لكم ليدونتيفيون لا ريلاسيون ما عندهاش ان ايدونتيفيون ملي الي ايدونتيفي بار لا كونكاتيناسيون تاع لي زايديت دي انديفيدو تيب كي بارتيسيب لا ريلاسيون. دونك هنا ايماجيني عندي 3 دونك لا كلي تاعها واش هتولي لي لا كونكاتيناسيون فيها شحال متكونه من 3. الا كانوا 4 بارتيسيبي واش معناتها ليدونتيفيون راهو 4 اي انسي تويت. دونك هنا كل ما كان قل كل ما كان خير. دونك انا ماذا بيا يكونوا زوج لا كونكاتيناسيون تاع زوج خير من 3 اللي لوغ
4 elle est plus et ainsi de suite. Donc هنا à chaque fois donc je sais de faire هنا la question تاعي. هذه هي لو سيف واش حاب يقول معناتها واحد il détermine l'autre. هنا عندي une cardinalité à 1. Personne personnel il est affecté à un et un seul établissement. Donc هنا عندي un سيف شكون معناتها كي نعرف البيرسونيل نعرف l'établissement parce que il est affecté à un ولا une seule établissement. هكذا un et un. Est-ce que فهمناها هذه؟ Oui. الو وين رحتوا؟ Oui, madame, فهمت. فهمناها لو سيف تاعي هنا كيفاش معناتها توجور ندير هنا ان سيف نونغلوب با لا توتاليتي قلنا دو لا كوليكسيون هذيكم بعد عندكم الكور دونك هنا نقدر هنا دونك واش عم بيقول لو كور هنا كي نشوف لو كور نعرف لا سال واش حاب يقول هنا نعرف لا سال سي كو عندي ان كونترانت دانتيغريتي فونكسيونيل اونتر لو كور اي لا سال شوفوا هنا عندي لي كارديناليتي تاعي 01 01 01 بصح عندي ان سيف هادي ديتيرميني لي لوطر دونك هاد لا ريلاسيون واش صرا نديكومبوزيها نقسمها كان تيرنر نرجعها بينار لو سيف il se traduit vers par une relation السيف راح يرجع لي une relation ولا relation تاعي تكسر كيفاش ندير نتبع لو سونس كيما راكم تشوفوا فيا هكا شوفوا معايا راكم تشوفوا الاخر تاعي لا سوري كيفاش يبوجي هكذا دونك لو سيف تاعي وراه جاي كور سال وعندي انسينيون يجي هكا يتبع الاخر تاعي دونك هنا هاد لا ريلاسيون تاعي هذه اللي تتكسر هذه دونك جو ديكومبوز هذه تروح دونك واش تبقى لي اون ريلاسيون دو تيب بينير اونتر كور انسينيون وهذا السيف يرجع ريلاسيون هكا هذه ترجع ريلاسيون وهذه راح لها هذه ديكومبوز اسكو سي كلير سي بون علاش درنا يقدر يكون عندي هاد لو كا ان انسينيون ديتيرمين لا سال وهادو الاخرين تاعي دونك هنا الى هادو الزوج يعطوني هادوما دونك هنا وين راهي هاد لا ريلاسيون هي اللي راح تروح هاد لا ريلاسيون هي اللي تروح دونك واش يبقى لي بين لو كور انسينيون وهذه تبقى لي ان ريلاسيون دو تيب تيرنر هنايا هاي ليك الاخر تاعي لا فلاش تاعي كيفاش حطولي هنا برك هنا واش تولي لي كي تولي تروح هنا في الاخر تاعي اون باز دو دوني نعاود نفهمكم فيها سي كو في لو كا هذا نستعملو عندي لو اي دي هذا مع لو اي دي هذا يعطوني هذا لو اي دي اون تيرم ديدونتيفيا نديرها لا فلاش لو كا هذا نديرها لا فلاش هادي عندي هادي مع هادي تعطيني هادي دونك لي دو يمدوا لي لاصال لو اي دي تاع لاصال هنا لو اي دي تاع لاصال نزيد ريلاسيون اون تيرم دو ريلاسيون هكا تجي هكا فاهماها كيفاش تجي شوفوا هادي راكم معايا ولا لا هادي تتكسر هادي تروح تولي لي اون ريلاسيون اونتر كور اي انسينيون ولا ريلاسيون اخرى سيف تولي لي اون ريلاسيون بصح بلا فلاش تقعد بلا فلاش كي نجي ندير لي ريغل دو باساج دوك نوريكم لي ريغل دو باساج كي نجي ندير لي ريغل دو باساج تولي لي هكذا هادي ما توليش في لي ريغل دو باساج الاخرين سي لا كونكاتيناسيون تاع لي زانديفيدو تيب كي بارتيسيب على لا ريلاسيون هنا نو بويسك عندي لا فلاش هذه ما تدخلش معاهم في ليدونتيفيون تخرج وحدها هادو الزوج يعطوني هذه باسكو عندي اون فلاش اوكي سي كلير دونك هنايا في ليكزارسيس هذاك تاعكم سي كيما وريت لكم مقبل كي نجي نكسبريمي لي كارديناليتي دونك نقول دائما 01 معناتها ان انسينيون اي ان faire ou ne pas faire cours تاع plusieurs cours dans plusieurs salles un moment donné لو كان نلقى هذه الكارديناليتي تمشي كوتي وكوتي الاخرى ما تمشيش واش ندير نقول بلي راني غلطه
سوا دونك راني غلطه كومبليتمون ومن بعد كيفاش نصحح سوا نعاود نرجع زيرو ولا جو شيرش ان سيف اسكو il existe un سيف الا كان يكزيستي ان سيف دونك واش معناتها جو ديكومبوز لا ريلاسيون تاعي هكذا كيديروا في البرويه اوكي وي اوكي نروحوا ميطون اللي كان سقساني مقبلات على لو موديل لوجيك لو موديل لوجيك هو سي لو موديل هنايا سي لو شيما كونسيبتويل هو اللي نشدوه ونكريو به او نيفو دو لا باز دو دوني تاعي هذاك لو شيما ريلاسيونيل باسكو قلنا لا بلوبار تاع لي جي بي دي كي اكزيست سور لو مارشي واللي راهم اوبيراسيونيل نخدموا بهم حنايا باسكو ديجا باسكو لو ماي اس كيو ال اللي غراتوي وبيراتاج اكسيتيرا دونك هنا سي لي ريلاسيونيل لو موديل لو شيما ريلاسيونيل دونك نرجعوهم دي ريلاسيون مي نتوما تقولوا لي مدام كيفاش كان هكذا شوفوا كيفاش كان هكا كان هكذا كم تشوفوا فيه هذا لو ام سي دي نرجعوا حنا ريلاسيون بعد من الريلاسيون اللي نكريو في لا باز دو دوني كيفاش اون ابليكون لي ريغل دو باساج يسموهم لي ريغل دو باساج نحفظوهم هكذا ريغل 1 ريغل 3 ريغل 4 et ainsi de suite لا بروميير ريغل واش تقول سي كو chaque individu type يولي لي une relation هذا individu type يرجع relation كليه ليدونتيفيون تاعو اللي كنا مسطرين عليها من قبل واش يولي لا كلي بريمير دوكا نعاودو نسموه اسم اخر كلي بريمير بريميري كاي لي بروبريتي تاع لي ريلاسيون يولو لي زاتريبيو تاع لا ريلاسيون لي بروبريتي تاع l'individu type يولو لي زاتريبيو دو لا ريلاسيون سي بون لا première règle tous les individus types deviennent des relations كل واحد فيهم شنو ليدونتيفيون تاعو يولي لا كلي بريمير لي بروبريتي تاعهم يولو لي زاتريبيو هذه مفهومه وي مفهومه نروحو دوزيام ريغل شنو هي نشوفو دوكا لي ريلاسيون كملناهم كاع لي زانديفيدو حطيناهم سي بون بصح كيما ما فوق لهم لي زيتيديون ما تغلقوش الاقواس هذا الاقواس هذا اللي درتوه هنا كي تجو ديروا لي ريغل دو باساج باش خلوهم في مفتوحين حتى كي نكمل كاع لي ريغل هكذا نروح دوزيام ريغل دوكا جو باس او ريلاسيون نبدا لي ريلاسيون جو بوز لا كيسيون اسكو هاد لا ريلاسيون الي دو كيل تيب بير فيس ولا بير ا بير بير ا بار واش معناتها 0 1 0 1 1 1 المهم ما فيهاش كوتي بير كوتي فيس نروح لا ريلاسيون دو تيب بير فيس لي ريلاسيون دو تيب بير فيس واش يصيرها ديسبارو هادي كان عندي une relation entre employé et société. Un employé est affecté ou là est attaché à une seule société, une. Aura le père, aura le fils. Je connais le père, je connais le fils. Le père, c'est la société. L'employé, ouais, le père. L'employé, c'est... La société, ouais, le père. La société, ouais, le père. Ou l'employé, le fils. Donc, c'est une relation père à fils. Le père, c'est société, ou l'employé, c'est fils. Tout le par la suite, trop loli. On a qui détermine qui? Le fils, il détermine le père, ou le père, il détermine le fils? Le fils détermine le père. Le fils, il détermine le père. Donc, le père, هو l'immigré داخل le fils. Il a شفيتو كي قلت لكم chaque propriété prend une seule valeur. Le père كي يروح هنا على بالنا بلي واش عندي une seule valeur. مي لو فيس لو كان يروح الفيس هنا شحال عنده هنايا شحال راح ياخذ من فالور هنايا الفيس فهمتوني كيفاش كومبيان دومبلوايي فهمتوني كيفاش بليزيور alors donc هنا شنو قلنا لو بير immigré vers le fils donc la relation هذه disparu تروح عندي la relation employé كي نجي la première règle نابليكي la première règle واش تولي لي employé تولي relation société تولي relation هذا لو اي دي تاعها اي دي امبلويي لو نو امبلويي لا ريغل دو واش تولي لي سوسيتي لو اي دي سوسيتي لو نو دو لا سوسيتي دونك هنا واش ندير لو اي دي تاع لو بير اي ميغري فيغ لو فيس ها هو ليك لو اي دي تاع لو بير ها هو ليك تشوفوا فيه ها هذا لو بير هذا واش يروح وين يروح هنا يروح فيغ لو فيس ونديروا له شنو ايطوال étoile واش حاب يقول c'est une clé étrangère نسيبوها باز دو دوني سي foreign key واش حاب يقول كانت
une clé primaire dans un individu ou l'autre clé étrangère dans un autre individu. C'est bon? La relation paire. Comment on exprime le lien entre société et employé? Donc, l'identifiant, le ID, le père, il migre vers le fils. Est-ce que vous comprenez? Oui, madame. Oui, madame. نروحوا نشوفوا deuxième type تاع la relation قلنا relation père à fils و relation père à père. relation père à père c'est que نقدر نلقى هادوما كاع لي combinaisons possibles 0 1 0 1 1 1 1 0 1 1 1 etc. المهم ما عنديش كوتي حامليك لي كا هنايا. دونك هنا كي نابليكيو قلنا لي ريغل تاوعي وشنو لا بروميير ريغل واش تقول هذه relation وهذه relation. commande relation produit relation. commande relation شنو الاي ولا date والبرودوي شنو عندي الاي ولا ليبل. La relation, elle est de type père à père, mais disparu. Tu lis une relation. La relation est compose. Où je fais la concaténation de les ID. Il participe à la relation. ID هذا والID هذا. كانوا دي clés primaires la relation initiale. où je voulais c'est la concaténation تاعهم clé primaire. وكل وحده وحده سي اون كلي étrangère درنا لها ايطوال. وهذا فلوكا تاعي هذه لا غولاسيون تاعي elle est porteuse فيها دي انفورماسيون واش يقولوا لي سي دي بروبريتي سامبل. اسكو سي كلير؟ Oui, madame. وي. نروحوا لا ريغل اللي موراها ونكملوا. لا ريغل اللي موراها هنا كيف دونك هنا سي لا ميم شوز كي يكون هنا 3 سي لا ميم شوز ما عندي ما c'est chaque individu type une relation, identifiant, niveau, langue, ou un des parles. هكذا. Donc je vous laisse تروحوا تريحوا. بعد تقراو العشيه ولا ما تقراوش؟ الو ما نقراوش. دونك وقتاش نديرو قلنا غدوه وقتاش نديرو لا سيونس تاعنا تاع تيدي غدوه هكذا نقول غدوه شي وي غدوه على الوحده هكذا الوحده. وي مدام ان شاء الله الوحده ولا واش ساعتكم نتوما وقتاش تقراو من 8 هكا لو تقراو نتوما 8 نقراو من 8 ل 12 12 ونص واقعي 12 ونص. شوفوا نتوما الا تساعدكم ونكومونسا على 1 ونص نبداو على 1 ونص
ما ديرونج با. داكور مدام. شوفوا نتوما داكور على مدام، واش واحدة تعلموا واحدة. قلتوا لي تقراو بزاف 13h30 13h30 وي مليحة. خلاص اوكي غدوه 13h30. دونك سيو كما قلت لكم باش نربحوا الوقت نديروا بوكو بزاف لي زيكزارسيس سيو طلعوا هذاك لوتي باور ام سي وتخدموا به هذيك لا سيري هكذا. D'accord, madame. اوكي هيا بون كوراج مالك.